ملڪ مان پوليو جي خاتمي لاء پرعزم آهيون، پوليو اهڙي بيماري آهي جنهن لکين ٻارن کي متاثر ڪيو، پاڪستان کي پوليو کان پاڪ بڻائڻ پختو عزم آهي، پاڪستان پوليو جي خاتمي واري مشن ۾ عالمي برادري سان گڏ بيٺل آهي، وزيراعظم شهباز شريف جو پوليو جي عالمي ڏهاڙي تي تقريب کي خطاب، چيائين پوليو ورڪرز انتهائي ڏکين حالتن ۾ فرض نڀائي رهيا آهن، بدقسمتي سان چئني صوبن ۾ پوليو جا ڪيس رپورٽ ٿيا، پوليو ڪيسز جي گهٽتائي ۾ نمايان اڳڀرائي حاصل ڪئي آهي. پي ٽي آء باني جي گهرواري بشريٰ بي بي اڊيالا جيل مان آزاد، جيل انتظاميا روڪار ملڻ کانپوء بشريٰ بي بي کي آزاد ڪيو. عدالت گذريل ڏينهن بشريٰ بي بي جي نئين توشا خانه ڪيس ۾ ضمانت منظور ڪئي هئي. ماڻهو اسان جا اعمال ڏسي رهيا آهن، تاريخ ڪڏهن به معاف نه ڪندي، سپريم ڪورٽ جي جسٽس منصور علي شاهه خصوصي بينچ ۾ ويهڻ کان انڪار ڪري ڇڏيو، Justice Mansoor Ali Shah chief justice Qazi Faez Isa کي خط لکي ڇڏيو، اڳ به چيو هو ته ترميمي آرڊيننس تي فل ڪورٽ ٺهڻ تائين خصوصي بينچ ۾ نه ويهندو، جسٽس منصور علي شاهه جو پريڪٽس اينڊ پروسيجر ڪميٽي جي سربراهه طور خط. آئيني ترميم چئلينج هو، مون کي ميثاق جمهوريت تي عمل وارو واعدو پاڙڻو هو، چيف جسٽس قاضي فائز عيسيٰ کي تڪراري بڻائڻ جي ڪوشش ڪئي وئي، ڇويهين آئيني ترميم جو ڪم ڪنهن ٻئي چيف جسٽس جي موجودگي ۾ ممڪن نه هو. Peoples Party chairman Bilawal Bhutto Zardari جو برطانوي خابرو اداري کي انٽرويو، چيائين آئيني ترميم مولانا فضل الرحمان جي حمايت کان سواء به منظور ٿي سگهي پئي، 25 آڪٽوبر کان اڳ آئيني ترميم جي منظوري وڏو ڪم هو، 9 مئي تي فوجي ٺڪاڻن تي حملو ٿيو، حڪومت ذميوارن جو ٽرائل ڪرڻ چاهي پئي. Islamabad high court P T I باني کي اڄ منجهند 3 وڳي عدالت ۾ پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. پي ٽي آء باني جي وڪيلن سان ملاقات نه ڪرائڻ بابت توهين عدالت ڪيس جي ٻڌڻي عدالت چيو ته پي ٽي آء باني کي عدالت وٺي اچو ته هو پنهنجن وڪيلن سان ملاقات ڪري سگهي ۽ سيڪيورٽي انتظام به ڪريو. عدالت پاران اٽارني جنرل کي نوٽيس جاري، گهرو کاتي جي جوائنٽ سيڪريٽري کي به رڪارڊ سوڌو طلب ڪيو ويو. ڪي پي جي باجوڙ واري علائقي ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 9 خارجي مارجي ويا. I S P R پاران جاري پڌرائي موجب ڳجهن اطلاعن تي آپريشن دوران مارجي ويل خارجين وٽان وڏي انگ ۾ هٿيار ۽ آپگهاتي جيڪيٽس هٿ ڪيا ويا. مارجي ويل خارجين ۾ ٻه آپگهاتي بمبار به شامل آهن. علائقي ۾ امڪاني خارجين جي خاتمي لاء ڪليئرنس آپريشن جاري آهي. سيڪيورٽي فورسز ملڪ مان دهشتگردي جي خاتمي لاء پرعزم آهي. پاڪ فوج جي سپهه سالار جنرل عاصم منير طرفان پاڪ فضائيه جي آپريشنل ايئر بيس جو دورو، آرمي چيف مشق انڊس شيلڊ 2024 جو مشاهدو ڪري پاڪ فضائيه جي آپريشنل تيارين تي اطمينان جو اظهار ڪيو. I S P R موجب ايئر چيف ظهير احمد بابر طرفان army chief general Asim Munir جو آڌرڀاء ڪيو ويو. Naval chief admiral Naveed Ashraf به army chief general Asim Munir جي دوري دوران موجود هو. انڊس شيلڊ 2024 خطي جي سڀ کان وڏي مشق آهي. پاڪستان جي برڪس جي ميمبرشپ لاء درخواست ڏئي ڇڏي. پرڏيهي کاتي جي ترجمان ممتاز زهرا بلوچ جو چوڻ آهي ته پاڪستان کي برڪس اجلاس ۾ شرڪت لاء دعوت نه ڏني وئي. نائب وزيراعظم اسحاق ڊار ساموا ۾ ڪامن ويلٿ اجلاس ۾ پاڪستان جو موقف پيش ڪيو. پاڪستان ڪامن ويلٿ جي پروگرامز لاء پرعزم آهي، عالمي برادري جارحيت روڪڻ لاء اسرائيل تي دٻاء وجهي. والاريل ڪشمير ۾ ڀارتي فوج پاران انساني حقن جون بدترين ڀڃڪڙيون جاري آهن. بلوچستان نيشنل پارٽي جي سربراهه اختر مينگل سميت ٻين اڳواڻن خلاف دهشتگردي ايڪٽ تحت ڪيس داخل، اسلام آباد جي سيڪريٽريٽ ٿاڻي تي ڪيس داخل ڪيو ويو، بي اين پي اڳواڻن سينيٽ جي ملازمن تي تشدد ڪيو، ڪيس جو متن. سنڌ سرڪار طرفان صوبائي وزير علي حسن زرداري جي مشوري ۽ ڪوشش بعد وفاق کان ٺٽو ڪوٽڙي قومي شهرت جي گهر وڏي وزير مادو علي شاهه سان مواصلات واري وفاقي وزير عليم خان جي ملاقات ٺٽي کان ڪينجهر تائين نيشنل هاء وي برساتن سبب تباهه ٿي وئي آهي ٺٽي کان ڪوٽڙي تائين روڊ سنڌ سرڪار حوالي ڪيو وڃي ته جيئن جلد مرمتي ڪم شروع ڪري سگهجي. وڏو وزير مراد علي شاهه جو وفاقي مطالبو، نيشنل هاء وي اٿارٽي کي ڪو به اعتراض نه ڪرڻ گهرجي، ٺٽي کان ڪوٽڙي روڊ جو اڀياس ڪري سنڌ سرڪار کي حوالي ڪرڻ جو ٻڌايو ويندو، وفاقي وزير عليم خان جو جواب. ڪراچي واسين لاء بجلي 16 پئسا في يونٽ سستي ڪرڻ لاء نيپرا ۾ درخواست داخل، ڪي اليڪٽرڪ سيپٽمبر جي ماهوار ايڊجسٽمينٽ جي درخواست نيپرا ۾ جمع ڪرائي ڇڏي، نيپرا 31 آڪٽوبر تي ڪي اليڪٽرڪ جي درخواست تي ٻڌڻي ڪندي. اڳوڻي ايم پي اي شهريار شر تي ٿيل حملي واري ڪيس ۾ گرفتار سب انسپيڪٽر عبدالشڪور لاکو ست ڏينهن جي جسماني رمانڊ تي پوليس حوالي، پوليس گرفتار سب انسپيڪٽر کي ميرپور ماٿيلي جي عدالت ۾ پيش ڪيو. عدالت پوليس کي جوابدار عبدالشڪور لاکي جو هڪ هفتي جو جسماني رمانڊ ڏئي ڇڏيو. ۽ ميرپورخاص ۾ ڊاڪٽر شاهنواز ڪنڀر قتل ڪيس جي ٻڌڻي، جوابدار پوليس آفيسر ۽ اهلڪار پير جان سرهندي دهشتگردي ٽوڙ عدالت ۾ پيش، فريادي ڌر جا وڪيل ۽ وارث عدالت ۾ پيش نه ٿيا، عدالت ڪيس جي ٻڌڻي 7 نومبر تائين ملتوي ڪري ڇڏي.